ڪير آهي، ڪٿي رهندو آهي، بيڪ گرائونڊ ڇا اٿس؟ شادي ڪيل آ؟ مان پنهنجو روم نه ڏينديمانس. ڪندو ڇا آهي؟ شادي ڇو نه ٿي اٿس؟ پر مان ٻڌايان ٿي، مان پنهنجو روم نه ڏينديمانس. هاڻي هي ٽئي ڪير آهن؟ ڪنهن جي باري ۾ ٿا ڳالهائين؟ ڇو ٿا ڳالهائين؟ اهو ئي سڀ سوچيندا هوندا نه توهان. هلو هن ايپيسوڊ ۾ اهو ئي ٿا سمجهي وٺون. هي آهيان مان. رات جو ته خبر ناهي پر صبح جو سمهڻ ۾ ڇا ته مزو ايندو آهي. ۽ گهر وارن کي صبح جو نه سمهڻ ڏيڻ ۾. هل هل اٿاڻي ڪنو صفا. وڃ ته وڃ. سڄو ڏينهن سمهي پيو آ ڪم نه اٿئي ڇا؟ وڃ ته توکي ڪم آ جام تون وڃي ڪر هل. اٿ نه. وڃ ته هل وڃ وڃ ڇا کپئي؟ مائي آئي آ ٻوري پائڻي اٿس. هل مان نه اٿندم مائي جي ڪري وڃ مائي جي ڪري مان نه اٿندم فين نه بند ڪجي. اري پاڳل آهين ڇا؟ توکي مان چيو نه فين وڃ ته نڪر ته فين نه بند ڪر. يار مان توکي منع ڪيو نه نه मेरे को लगा जुई है सच में मेरे को लगा जुई है सॉरी हाँ आंटी मालूम ही नहीं पड़ा आप आ गए सॉरी हाँ सॉरी जूही मैं एक उठा देता हूँ हाँ सॉरी जूही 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 ڇا ٿئي؟ ڇا ٿئي؟ توکي ٻڌايان ٿو هاڻي ڇا ٿيو. پاڳل آهين ڇا؟ توکي مان منع ڪئي آهي نه فين بند ڪرڻ کان. هن مائيء کي لڳي اتي. ته تون ماريس نه. منهنجي ڇا غلطي هن ۾؟ هي ڏسو سدوري شڪل ۾ لومبڙي منهنجي ڀيڻ جوهي. مون کي ته لڳندو آهي هيء ويٽ ڪندي آهي صبح ٿئي ته مان هن کي جکائڻ چالو ڪيان. اڄ ڏسو ڪير ٿو بچائي ها اڄ ڏسو ڪير ٿو بچائي کيل رهي هم کيل رهي هم ڪجهه نهي باقي وہ آپ جالي صاف ڪر دينگي پليز جالي خالي صاف ڪر دو مين آتا هون ايڪ سيڪنڊ جوهي پپا ممي ممي پپا ممي جي ممي ممي جي پپا پپا جي ممي پپا جي پپا جيڪي سڏ ڪرڻو ٿي ڪر ڪر نه ڇڏيندو مان توکي. ممي! تون ڇوٽي ڪنهن کي به سڏ ڪر. ممي ملي وئي. تون بيهه هاڻي تون. مان چيان ٿي ممي کي ڏس تون. ممي! اري يار هيء ممي جي ڌيء مروائي نه ڇڏي. اري! هن کي اري ڪاڏي ويو؟ هلو. هلو ها ممي ڪٿي آهيو؟ مان ته ڪلب هائوس ۾ آهيان ڇو؟ نه مان هاڻي نه اٿيم ڏٺو دروازا کليا پيا آهن ڪٻٽ کليا پيا آهن مائي بيٺي آ. بيوقوف اتي مائيء کي اڪيلو ڇڏي آئي آهين تون؟ توکي هيڏا دفعا چيو آ گهر کي اڪيلو نه ڇڏندي ڪر. نه لڳي ٿو سيڪنڊ فلور واري فرينڊ آئي هيس نه ته ان سان هيٺ لهي وئي هوندي پر ائين دروازا کولي ڪري وڃي ٿي ٺهي ٿوري ٿو ائين. هل ٺيڪ آ مان اچان ٿي. ها ٺيڪ آ ٺيڪ آ اچو اچو. هل ڇوري تون مٿي هل مان توکي سڌو ٿي ڪيان هاڻي هل مٿي. هو چوندا آهن نه ننڍي ننڍي ڳالهين ۾ خوشيون ڳوليو بس مان به ڪجهه اهو ئي ٿو ڪيان پر توهان مون کي ائين شيطان نه سمجهو اسان جو ڊيلي جو آهي اهو. يار مون کي ليٽ ٿي ٿئي ممي او ممي يار مان جنهن مهل اٿان ٿو ڪپڙا ڌوئڻ ويهي ٿي رهي مائي مون کي ٿي ليٽ ٿئي ان جي ڪري. ها ته تون سويل اٿ نه يارهين يارهين تائين سمهي پيو آهين. رات جو ٻي ڍائين تائين ته چيٽنگ ٿو ڪرين پوء صبح اٿاريس ته راڪشس وانگر پويان ٿو ڀڄي. چپ ڪر تون هل. تون چپ ڪر. پوء ڏسو رڙ نه ڪر پوء ڏسو ڇا رڙ نه ڪر. مان به ماريندي مين. رڙ ٿي ڪري. بابا هن چالو ڪئي هن کي چيوس نه. رڙ نه ڪندي ڪر پوء. درويش توکي منع ڪئي آهي نه ننڍي ڀيڻ کي نه ماربو آهي. ڇا جي ڇا جي ننڍي ڀيڻ جن. هيڏا پر جنهن مهل تنهن مهل هن جو بدل ٿا کڻو هن جي من مستي وڌندي ٿي وڃي هاڻي. ايگزيڪٽلي ايگزيڪٽلي. جوهي. مان ڪجهه نه ڪيو آهي. جوهي مان ٻڌائي ٿو ڇڏيانء وري ٻڌو مين ته ٻاهر نڪرڻ بند ڪري ڇڏيندو سانء. ها جنهن مهل تنهن مهل پير ٻاهر پيو اٿس سڄو ڏينهن ساڙين سان ٿي گهمي ها سڄو ڏينهن ساڙين سان ٿي گهمي. بس ڪيو. پنهنجو ڪم ڪر نه. اهو ڏسو ڇا ٿا ڪن ڏسو توهان جي هوندي. هي ڏسو کلي ٿو هي ڏسو. توهان کي ناشتو کائڻو آهي هنن ٻارن کي روڪيو نه ٿا. بس ڪيو. ڏٺو اسان جي گهر ۾ هر ڪوئي پاڻ کي جينيس ۽ سامهون واري کي ايبنارمل سمجهندو آهي پر I think سڀني جي گهر ۾ سيم ئي اسٽوري آهي. هن کي ائبنارمل ڇو چونداس؟ نارمل ئي چيو ويندو. شايد لائيف ئي ائين آهي. Abnormal is normal. اري هڪ منٽ هڪ منٽ هڪ منٽ مان پنهنجي سينٽينس ائبنارمل از نارمل واري واپس ٿو کڻان because sometimes abnormal is always abnormal. هي آ منهنجو بيسٽ فرينڊ انيل. نه نه هي جنم کان باندر نه هيو. 3 مهينا پهريون تائين ته هي برابر انسان هيو. 3 مهينن کان پوء هاڻي سامهون ظاهر ٿيو آ دروازي تي باندر ٿي ڪري. 3 مهينا ڪٿي هيو ڇا پيو ڪري ڪجهه خبر ناهي. پپا! اهن پپا نه ڌروين. ڌروين! ڪير آ جوهي؟ ڀائو! دروين دبئي هيم. دبئي 3 مهينا؟ ها. اسان هاڻي هفتو وياس 4 لک رپيا خرچ اچي ويو، توهان 3 مهينا دبئي هلي آيا آهيو بنا پئسا ڪٿان آيا توهان کي ايڏا؟ اري دبئي ڇا مان گهمڻ ويم ڇا؟ اري هي ڇا پول آهي يا دل ٿي ٿئي هاڻي ئي سنان ڪيان. اري يار حد ٿيندي آهي ايڏو وڏا ڍڳا ٿيا آهيو پول ڏسي ٽپو ٿا ڏيو. کڻو بيگ. ڪمال ٿا ڪيو. اري يار. ڇا جي ڪري ويا دبئي؟ اري دبئي ويم منهنجو هڪڙو دوست آيو مون کي چيائين هل دبئي ڪم ٿي جام اتي مان ويم ته اتي ڏٺو ڀئي منهنجي لاء ڪوئي ڪم ئي نه هو هيئن هونئن ڪري 3 مهينا گڏيا ان کان پوء هلي ويم واپس. توهان کي معنيٰ ڪير ڪٿي به چوندو هلي ويندو ڪم ڌنڌا ڇڏي گهر ٻار ڇڏي ڪيڏي به گم ٿي ويندو. اري ائين ٿوري آ اري هي ڇا جم آ ڇا؟ هتي اهو آهي جيڪو پڪچرن ۾ ڏيکاريندا آهن ڀئي جيڪو ائين ڊڪندو آهي. ڀائو ايڪچولي جهوني زماني جو سرڪاري اسڪول مان 8 پڙهيل لوئر مڊل ڪلاس فيملي مان ايندو آهي ته اسان جي وسنت ويلي ۾ سڀ شيون ڏسي هن جو دماغ پيو چڪرائي پر هونء به ان جنرل ڪائي نئين شيء ڏسندو آهي ڪافي ايڪسائيٽيڊ ٿي ويندو آهي. توهان يار اندرين ٻاراڻي وئي ناهي جيڪو من ۾ اچي ڪرڻو آ توهان کي مان 3 مهينا فونيون لڳايون آهن ميسيج لڳايو آ ماڻهو زندو آ مري ويو ڪجهه سمجهه ۾ اچي نٿو توهان جي ڳالهه توهان جي گهر ويو آهيان چئين ادھر سي گم هو چڪا هي معلوم نهين پتا نهين ڪڌر گيا. متان ڪنهن کي چئين. متان ڪنهن کي چوڻ جي ڳالهه آهي، سڀ سمجهن ٿا نه اهي ڳالهيون. اري يار ڇڏ هاڻي، تون مون کي هن بلڊنگ جي آفيس ڪٿي آهي ڏيکار. بلڊنگ آفيس ڇا ڪندو؟ اري ڏسان نه فليٽ ڏسي ڪري وٺندم نه. ڪهڙو فليٽ وٺندو؟ اري هتي 15 ڏينهن مان رهيل آهيان، ان کان پوء مان هلي ويندم پنهنجي ڀيڻ وٽ، تيسين 15 ڏينهن لاء وٺان نه هتي رهڻ لاء. يار توهان ڇا هن کي هوٽل سمجهي آيا توهان ٿيلهو کڻي آيا آهيو آفيس ۾ ويندؤ يار فليٽ ڏي مون کي 15 ڏينهن رهڻو آهي ڇا هوٽل آهي هيء ها ڪنهن مهل به کپي چيڪ ان ڪري ڇڏيندو. اري ها يار هيء ته مان سوچيو ئي نه. پوء ڏس ڪائو فليٽ اٿس 15 ڏينهن ڏي مون کي رهڻ لاء. ڀڳوان بچائي انهيء دماغ کان. نه مان ٺيڪ آ مان چوان پيو اگر هجيس فليٽ خالي ته 15 ڏينهن ڏي مون کي رهڻ لاء. ڪٿي رهان هاڻي مان؟ ڇا ڪري سگهبو آ؟ سامهون فٽ پاٿ. وري ڏس مستي ٿو ڪرين نه يار تون. مان ڇا ڪري سگهندو آهيان منهنجي هٿ ۾ ٿوري آهي ڪجهه هاڻي. اري تنهنجي هٿ ۾ ناهي تنهنجي گهر سمهان 15 ڏينهن. چريا ٿي پيا آهيو يا وري نه چئي جو خير اهي تنهنجي گهر اچي سمهان. ڇو؟ توهان کي ڇا مستي لڳي آهي جنهن مهل تنهن مهل ٿيلهو کڻي هلي ايندؤ مان تنهنجي گهر اچي سمهان هي هوٽل آهي. اري يار دوستي. بلڊنگ واري کي چوندو مون کي فليٽ ڏي مون کي اچي ٿو ته تنهنجي گهر اچي سمهان. اري يار دوستي ۾ 15 ڏينهن ڪم نٿو ڪرين. دوستي ڇا جي دوستي؟ ڇو؟ ٿيندو آهي دوستيء ۾. دوستي منهنجي توهان سان آهي. ها. منهنجي گهر وارا منهنجي گهر هلائيندا آهن. مون کي خبر آهي منهنجا گهر وارا ڇا چوندا. اڙي ته چئيس نه منهنجو دوست آهي 15 ڏينهن لاء آيو آهي رهڻ. مان سڃاڻان پنهنجي گهر وارن کي مون کي خبر آهي ڇا چوندا. ڇا چوندا؟ ڪير آهي؟ ڪٿي رهندو آهي؟ بيڪ گرائونڊ ڇا اٿس؟ شادي ڪيل آ؟ مان پنهنجو روم نه ڏينديمانس. ڪندو ڇا آهي؟ شادي ڇو نه ٿي اٿس؟ پر مان ٻڌايان ٿي، مان پنهنجو روم نه ڏينديمانس. هاڻي سمجهه اهي ڪير آهن، ڪنهن جي باري ۾ پيا ڳالهائين، ڇو پيا ڳالهائين. رهي ڳالهه ڀائوء جي رهڻ جي، آخر ته گهر وارا آهن، ڪنوينس ڪرڻ کان پوء ڪٿي نه ڪٿي ته مڃي ئي ويندا آهن. اچو سائين اچو اچو. Thank you Sain thank you. Thank you thank you. اچو ويهو. ها ها. جنهن حساب سان پپا هن کي welcome ٿا ڪن، ڪير چوندو 2 منٽ پڻ هن لاء منع پيا ڪن. ڏٺو بلڊنگ ڏٺو. ها بلڊنگ ته ڏاڍي اي ون هئي، پول هئي، جم هئي، باقي ڪسينو وغيره ڪانهي ڇا؟ جيئن ته مان چيو. ڀڳوان بچائي انهيء دماغ کان. انڪل توهان جي وارن جو ڪلر ائين ڪيئن آ؟ پهريون ته تون مون کي انڪل نه چئو. ها ها تون ڪش ۾ کڻي گهمڻ جيترو ٻار آن. مان هاڻي دبئي ويم نه ته اتي سڀ انگريز اهو ڪلر پيا ڪن ته مان به هڻائي ڪڍيو. دروين ڪيئن ٿو لڳي ڪلر؟ اري مست مست هڪدم طوطو ٿو لڳي. اچو روم ڏيکاريون توهان کي اچو اچو. هتي هن جون مصيبتون ته ٽلي ويون. مون کي خبر هاڻي منهنجون چالو ٿينديون. ڀاڳ انيل ڀاڳ ٿڪجي پيو. اري ٿڪجو ڪير آهي يار. لڳي ته ٿو. ڪيئن ڪندو شادي ڪيئن ڪندو؟ اري شادي ڪنهن کي ڪرڻي آهي يار هو چوندو آهي سخت لونڊو اسان سخت لونڊا آهيون. اري تارا hi. Hi Dhruven. Hi how are you? Good Dhruven how are you? هڪدم بڙهيا هڪدم بڙهيا آيو ڪٿي توهان؟ مان ڪٿي هوندم مان ته هتي ئي آهيان مارننگ ٽو ايوننگ جاب ان کان پوء بس گهر. هتي ته هڪدم نارمل ڪنورزيشن پئي هلي پر پويان ڪنهن جي لائيف نارمل کان سلو ٿي چڪي هئي. هي باء the V Johi ڪيئن آ؟ مست هڪدم ايز يوزوئل آلويز. مون کي انوائيٽ ڪندي ۾ به شرم ٿي اچي آسي پاسي ۾ رهي انوائيٽ ٿو ڪرڻو پئي. نه نه let's do one thing next Sunday اسان ويهون ٿا سڀ ملي ڪري گوسپ ڪيون ٿا. او گريٽ آسم مزو ايندو ها. ڊيفينيٽلي مان هڪ ڪم ٿو ڪيان واٽس ايپ گروپ ٿو ٺاهي ڇڏيان. ٺيڪ آ ملون ٿا. Definitely please carry on. Okay bye. Bye هلون. ڪير هئي؟ پاسي واري هئي ڇا ٿيو؟ نالو ڇا هيس؟ تارا. شادي ڪيل آ؟ نه I think نه ڇو؟ هاڻي ڇا چيو توکي؟ توهان کي ڇا ڪرڻو يار پرسنل ڳالهه هئي. پرسنل ڳالهيون معنيٰ؟ يار توهان کي سڌو سڌو ٻڌايو نه ڇا کپيو ڇا ٿو چوڻ چاهيو مطلب ڇا؟ ڇا چئين ٻڌاء نه. چئين مٿي هفتي ملون ٿا سڀ ڄڻا مليا نه آهيون چڱي ٽائيم کان گوسپ وغيره ڪرڻي آهي ويهون ٿا ڳالهايون ٿا ٻيو ڇا هن کان وڌيڪ ڇا چوندي. جيئن هن انٽري ڪئي نه ته ائين منهنجي دل ۾ ائين ڪجهه ڌڪ ڌڪ ٿي. سچي ۾ ڏس تون سوچي ڏس. منهنجو هتي اچڻ، تنهنجي گهر رهڻ، هن جم ۾ اچڻ ۽ هن ئي انٽري ڪرڻ ۽ منهنجي گهنٽي وڄڻ ڪيڏي هڪڙي ڳالهه ٿي لڳي پئي ڄڻ اسان جي هڪڙي ڪائي ڳالهه ٽچ ٿيڻ واري آهي. توکي ڇا ٿو لڳي؟ مون کي ته هڪڙي ڳالهه ٿي لڳي. ڇا ٿي لڳي؟ ڪنهن جو سخت لونڊو ويٺي ويٺي گذاريو. اري نمبر ڏين ٿو. هٽ. اري ڀلا ملاء نه يار. چپ ڪري ويو. اري وٺي هل يار ڀلا مٿي تي وٺي هل مون کي نه. ڏسون ٿا هاڻي بک لڳي آ جام. ٻيو ڇا اچي؟ نه نه بس توهان اچو هاڻي. ها ها بس لاس ڦلڪو لاهي مان اچان ٿي. سائين توهان ڪيو ڇا؟ سائين صبح کان رات ائين ٿي ٿي وڃي ڪم ڪرڻ جو ٽائيم ئي نٿو ملي. نه ايڪچولي ڪم ته مان جام ڪيا پر اهڙو ڪو ڪم ئي نٿو ملي جيڪو مان دل سان ڪيان. ڀائو ته مون کي هڪ ڳالهه ٻڌايو توهان جي ۽ ڌروين جي فرينڊشپ ٿي ڪيئن؟ غلطيء سان. نه مطلب ڇا آهي نه friendship usually same age group سان ٿيندي آهي نه. توهان جي ته age difference is almost like two different generations. هن جو خالي شرير وڏو ٿيو آ، آتما ني اوتري جي اوتري ئي آ، ٻارن وانگر ئي اڃا حرڪتون اٿس هن جون. پر ڌرين اوترو ئي ميچوئر اٿو، آهي مون کان ننڍو پر مون کان وڌيڪ هوشيار آ، بس خالي نمبر نٿو ڏي. چپ ڪيو. The book of law constitution says that the criminal has to pay an offense in 25,000 rupees or ڏي ٿو نمبر ڏي ٿو. نه. ڇو ڀروسو ڪانه آهي منهنجي مٿان. بلڪل نه. ڀروسو ڪري ته ڏس. ڪڏهن به نه. ڇو؟ ڏي نه نمبر. هن مهل ڇو فون ڪئي اٿئي؟ ڪنهن جو آ؟ تارا جو آ ڇا؟ يار توهان چريا ٿي پيا آهيو، تارا تارا ڪري دماغ کاڌو اٿو. بس ڪيو نه. اري ڏي نه نمبر. هلو ها ٻڌاء. گهر ۾ ڇو ڇا آهي سڀاڻي؟ جان تائين لڳي يار منهنجو. هي ايوري ون I hope توهان کي مي اينڊ ڀائو جو ايپيسوڊ 1 پسند آيو هوندو. هي ته اڃا صرف انٽروڊڪٽري ايپيسوڊ هيو. Next 2 episodes ۾ I am sure توهان کي جام مزو ايندو جنهن مهل ڳالهيون اڳيان وڌنديون. سو پليز سبسڪرائب ڪيو سنڌيونزم کي جيئن توهان کي نيڪسٽ 2 ايپيسوڊس جا نوٽيفڪيشن اچن ۽ پليز لائيڪ ڪيو هن ويڊيو کي ۽ ڪمينٽ ڪري ٻڌايو توهان جو فيوريٽ سين ڪهڙو هيو. آلسو هن ايپيسوڊ جي لنڪ پليز پنهنجي فرينڊس ۽ رليٽوز سان ضرور شيئر ڪجو. Thank you so much. And if you are looking for luxurious yet budget homes please check out Vasant Valley Global Homes in Kalyan right away. New episode جلدي ايندو till then bye bye take care Jai Jhulelal.